بسم الله الرحمن الرحيم مهربان رحمان رحيم كريم الله تیرا میرا امام امام متقیان امیر کائنات دعا جہانا دا مشکل کشا علی غلاف کعبہ نو پکڑ کے مولا علی فرما رہن الہی من کتنا فخر ہے جو تو میرا خالق الہی من کتنا فخر ہے جو تو میرا خالق ظاہری 63 سالہ زندگی مولا علی اس ویلے ہن جد آدم دی مٹی مٹی ہے پانی پانی ہے سنن دے موڈی چھو تو میرا پڑھن تا دل ہے ہزار رکعت نماز نوافل علی پڑھ دین نماز واجب تو ہٹ توجہ فرما سبحان ہر رات 1000 رکعت نماز نوافل سورج دا مخاطب ہو کے فرمائندے نے سورج بروز محشر اللہ دی عدالت وچ تو چیلنج نہیں کر سکدا جو میں علی نو زندگی ست ہویا ڈٹھا ماشاء اللہ یا علی عادت نہیں تنگ کرن دی بزرگ بیٹھ رہا تو جڑے جتنے جوان ہو ایک ایک صلوات ہی پڑھ تے جا جو خالی ہے سونی نہیں پہ لگتی میں نہ اگر ادب اجازت دیندا تو میں تہاڈے کول آ ونجا تان تنگ نہ کر تکلیف کرو سارے تساں بھی ایڈا وڈا نا ان لو کھوکراں دا وت اس بی بی دی زری دی وجہ تو اس سین پاک دی زری تو بہت وڈا نا میں تاں کہ ان کو سنبھل گئے سن پر حال کوئی نہیں پڑھدا پیا 10 بجے پڑھدا 10 تے 11 وہ بھی پڑھدا رات 10 11 بجے پڑھدا حضرت انسان نو اللہ پاک خطاب کر پر میں نے میرا بندہ میں جو چاہندا تن بنا دین تو من پیارا اتنا ہے میں تن اشرف المخلوقات وا خوبصورت ترین انسان بنا کے اللہ دے میں تن علی جیسا امام عطا ہاتھ کھڑا کر کے نعرہ حیدری تقی عباس نے کڑی سونی مجلس پڑھی اللہ عزت اثر دے علی جیسا امام عطا اللہ فرمائے دے اتنا اکڑ کے ٹر میری زمین تے جتنا تو میرا محتاج جڑے بول سکدے ہو ضرور بولیا ہے مضمون تو بڑا مشکل ہے بندے بولتے ہی نہیں چلو کچھ بولے آئے صحیح فرمائندے رقبے کا مان نہیں
علی دا صدقہ میں دتا پتران دا ماں نہیں حسنین دا صدقہ میں دتا صحت دا ماں نہیں سید سجاد دا صدقہ میں دتا میں تن اشرف المخلوقات بنا کے خوبصورت ترین انسان بنا کے میں تن اکھیاں تاک اللہ فرمائے دے اکھ کھول میری کائنات ویک بڑا لطف آ رہے تسی ایڈا سونا پہ سن دیو یا علی مالک عزت رزق صحت اللہ فرمائے دے کدی کلیاں بہ کے سوچ کل بڑا مزہ آ رہا ہے گفتگو دا میں قصیدہ پڑھنے لگا پریشان نہ ہو ہتا کو پھنس گیا ہوں اللہ فرمائے دے کدی کلیاں بہ کے سوچ اپنیاں نافرمانیاں ویکھ میریاں مہربانیاں مالک سلام کیا بات ہے کیا بات کیا بات اپنیاں نافرمانیاں ویکھ میریاں مہربانیاں چلو شیر سنو تے کلیجے ٹھار دے خطا ہے ایک خطا نہیں خطا ہے دیکھ کر بھی وہ عطائیں کم نہیں کرنا اللہ خطائیں دیکھ کر بھی وہ عطائیں کم نہیں کرتا سمجھ میں یہ نہیں آتا کہ اتنا مہرباں کیوں ہے مالک سلام حیدری حیدری مالک سن صراط مستقیم تے چلن دی جرات عطا مرکز ذاکری دا لو کھوکراں فاتح شام دا حرم مالک تن شام دی زیارت بہو جلدی کرا بس دو محرم جنگل نینواج اکبر دے بابے دی سواری دے قدم رک قصیدہ پڑھن لگا تسی ہلے ہوئے وہ خیبر خندق تے تے ساڈا بھی آ تو بیٹھا ہوئے خیبر خندق بٹھاں پھاں کیتی تے اوکے جیڑا موضوع میں پڑھن لگا ہے دا لطف لینا مسلسل دعا نکل سی مسلسل امام آندا ہے جس دے نال زمین بولے آسمان بولے زندہ بولے خالی جگہ پر کرو مردہ بولے زمین نینوا ابو تراب دے پتر دے قدم چمے تے زمین پیا دی پہلا مسافر ہے جیڑا مسافر بھی ہیں شہنشاہ بھی پہلا مسافر ہے یہ مسافر بھی ہیں شہنشاہ میں بنجر زمینہ میں وسن دے قابل نہیں بڑے بڑے نبی آئے تے پناہ مانگ کے ٹر بڑے بڑے نبی آئے تے روندے ہوئے ٹر
ایک سطر تہاڈی نظر کرن لگا تے اس سطر تے فیصلہ کرنا ہے مجلس ویکھن کیڑے آئیں تے سنن کیڑے آئیں جدا مسلسل زمین نے آکھے نا بڑے بڑے نبی آئیں پناہ مان کے ٹر گئیں امام فرمائیں سمل کے جواب دے جڑے میرے تو پہلے آئیں کسے دی اممہ دا نام بطول ہائی مجلس ہو گئی ملکہ شام صاحب یا علی زندہ باد زندہ باد مردہ باد بے شمار اللہم صلی اللہ محمد جڑے میرے تو پہلے آئے کسے دی اممہ دا نام پاک بطول ہے زمین دین نے فرمائے دین سمجھ مانجھ او ہو رہا ہوں میں ہو ماما دیاں جھوڑیاں چو سنن لگے ہو اس موضوع نو پڑھنا مشکل ترین کا میں وس نہیں سکدی بادشاہ فرمائے دین میں تن وساؤں تو ان خاتون قیامت بستے رکھے میں تن وساؤں زمین آکے بھئی چہرہ بھی سونے ہی پتر بھی سونے نہیں آپ بھی سونے ہیں اے جگہ چھوڑ دے کسے وستی جا تو رقبہ اللہ جے سر پر لینے ہی اے زمین نہیں وس سکدی فرمائیں دین وسے انو وساؤنا ہر دا کم میں اجڑے انو وساؤنا حسین دا کم اے مقبولیت مجلس دے کہ میں فضائل پڑھ رہے ہیں اور بندے دے ہن اے قبولیت دٹا ہے سادہ کہ آل محمد فرمائیں دین جدہ ساڑی عظمت پڑی بن جاتا ہے ہن جو وسن و دعا مانگی کرو جلدی آپ ہی سونے ہیں پتر ہی سونے ہیں اتھے ڈیرے نل فرمندین پریشان نہ ہو میں تنوہ سونا شہنشاہ اتھے جیڑا ہوندہ ہے ایک قدم رکھ دے دوجہ قدم بگے کھلوندہ ہی نہیں فرمندین آئی دو محرم میں ایک ہفتہ انتظار کر تیرے اس جنگل نو تیرے اس ویرانے نو میں انجا بات کرنا ہے مذہب دی قید جو نکل کے مشرق تو مغرب شمال تو جنوب کسے مذہب دا بندہ بھی تیرے زمین تے قدم رکھ سی ستہ رہائی دا ثواب نہ ہوئے اللہ میں نے حسین کیوں مڑا ہے بھائی تو ساں کمال کر دیتی ہے میں تنوہ سانا زمین آدھی میں بس ہنڈ میں بس نہیں سکی فرمیندے نے میں تنے بس ہونا ہے آدھے وزا زمین آدھی میں تعرف تک کراؤ کتھ دے بس دے ہو تعرف تک کراؤ لطف لانا ہے کہ تُو دا وسدہ ہے شہنشاہ فرمار میرا افلاک بیٹھ کہانا ہے میں ہوں جس نے تجھے بسانا ہے میرا افلاک بسانا ہے میرا افلاک بیٹھ کہانا ہے
جان توحید کو بچانا جیندے رہو بھائی تیری اس حق پہ جبی رکھ کے میں نے توحید کو بچا تیری اس حق پہ جبی رکھ کے میں نے توحید کو بچا زمین آدھی ذرا تعارف تک کراؤ کو نان کے و داد کے ہو تاکہ میں مطمئن ہوں بنی تیری اس خاک پہ جبی رکھ پہلی سطر چکلف دار ہے فردہ جس دمان ہے مستقبل تیری اس خاک پہ جبی رکھ کے میں نے توحید کو بچا دیا نواب کربلا زمین نینوانو فرما رائن میرا بابا عظیم مجمع ہے تیری اس خاک پہ جبی رکھ کے میں نے توحید کو بچانا ہے نواب کربلا زمین نینوانو فرما رہا ہے میرا بابا شہنشاہ میرا نانا تو سانجیو دوالے بچنے جیوان نواب کربلا فرما رائن میرا بابا نے اللہ وسطیں رکھی ماشا قصیدہ تو ہون شروع پہ ہوں گے ادب دے پیغمبر نے صبر دے بادشاہ دے پیر چھو سبحان لو بھائی سطر سنو میں جلدی آ گیا گل تہاڈے سراں تو ٹپ کے تسی توجہ نہیں فرمائی میرے تے سوال کرو جعفر تے یار کون ہے ادب دا پیغمبر ملکہ تطہیر دا انتخاب خاندان کلابیہ دا وقار انج کیوں نہ آکھاں عباس علمدار شہنشاہ زمین منع کر رہی ہے اتنے ڈیرے نہ لاؤ جناب فرمانے لا دیو لو کھوکھرا لیں اور رعایت نہیں انصاف حق بنے تو بولنا نہیں تو یا علی مولا زمین آ کر یہ ڈیرے نہ لاؤ جناب فرمانے لا دیو مولا کوئی اپنا منشور تو دسو تیری اس خاک پہ جبی رکھ کے میں نے توحید کو بچانا نواب کربلا زمین نینوا دے پاس ڈٹھا عباس دا مٹھا چم کے مولا فرما رائن حق کا نور کا ہنے دوں گا حق کا نور
مالک صاحب میں نے رب کو یہاں بلایا میں نے رب کو یہاں بلایا رب لکھ کے دے ویسی کہ سجدہ انجے کریں دے جی میں حسین کی زمین آدی مولا اس منجر زمین چکی لیں میں سنگلاخ زمینہ وسن دے قابل نہیں کی لیں اس منجر زمین دے سیدہ زینب دی محل چ بہ کے سننا لے لوگو لطف لگ تیری اس خاک پہ جبی رکھ میں نے توحید کو بچا نواب کربلا زمین نینو آنو فرما رہن شان تیری میں یوں بڑھاؤں گا شان تیری میں یوں بڑھاؤں گا تیری بڑی شفا بناؤں گا تیری بڑی شفا بناؤں گا لوگ کعبے کو جا کے جھکتے ہیں میں نے کعبہ تجھے جھکانا سائیں سائیں منظور مالک درجات بلند کرے قصیدی دی دنیا چ ڈا ذکر میں نہیں ڈٹ نہیں ڈٹ مر گئے ہن بھی دی قبر دی مٹی بھی قصیدے خانہ تو وزنی تر سونی پڑھنی تشریح سونی کرنی ربائی سونی پڑھنی کمال تو سانجیو دوالے بچڑے جیوان جڑے نیت کیا ہے وہ قضا نہ ہو زمینہ دی مولا بڑے بڑے نبی آئین تے پناہ مانگ کے ٹر گیا ویکھو جی پڑھن دا ایک معیار ہوندا ہے کہ سنن والے بندے محسوس کرن اسی اتھے ودے ہاں جتھوں دی گل شروع بڑے بڑے نبی آئے تے پناہ مانگ کے ٹر گیا پھر سنو بڑے بڑے نبی آئے تے پناہ مانگ کے ٹر گیا لو کھوکھرا لیا ہوں دودھی سطر تے جتنا جتنا تن ماما نادی علی پڑھ کے دودھ پیوایا پورے ٹل نال بولنا ہے میری شہرت واسطے نہیں اپنی جنت واسطے بڑے بڑے نبی آئین تے پناہ مانگ کے ٹر گئے نواب کربلا زمین نینوانو فرما رہین تو نے نبیوں کو زمین دی پریشانی ود گئی زمین دی پریشانی ویکھ کے اللہ دی تقدیر دا مالک حسین زمین نینوا نو فرما رہے ہیں تو پریشان ہو رہی ہے تو میں تن جنت بناؤں دے موڈی چا تو پریشان ہو رہی ہے
میں تن جنت بناون تے موڈی چا زمین آدی جنت تے بڑا خرچہ ہوندا جے قدر کرو تا ستر پڑا جنت تے بڑا خرچہ ہوندا ہے امام فرماندے نے میری ماں بتول نے من پوری کربلا پال کے دتی پوری کربلا پال کے دتی مولا بڑا ٹائم لگدا جنت تے فرماندے ہیں ایک منٹ لگنا ہے میں تن جنت ماں تیری اس خاک پہ جبھی رکھ کے میں نے توحید کو بچا تیری اس خاک پہ جبھی رکھ کے میں نے توحید کو بچا جنت تے بڑا خرچ ہو اس جگہ تے میرے بابا ذاکر نام حسین کروٹ کروٹ جنت نصیب ہو گئی وہ آج تو 65 سال پہلے کتا پڑھتے وہ فرمائندے ہیں محتاج کو چاہے تو کرے پل میں سکندر توحید بیان ہو رہی ہے توحید توحید بیان ہو رہی محتاج کو چاہے تو کرے پل میں سکندر یہ قدر کرو فرمائندیان گر چاہے یتیموں کو رسول اللہ بنا دے اور ماں کہتی تھی حسنین کو زانوں پہ بٹھا کر اللہ تو مسافر کو ذبیع اللہ بنا دے تیری اس خاک پہ جبھی رکھ کے میں نے توحید کو بچا مولا فرماتے ہیں ایک منٹ لگنا ہے میں تو جنت بنا دوں تیری اس خاک پہ جبھی رکھ کے میں نے توحید کو بچا نواب کربلا زمین نینو آنو فرما رہن تُنے نبیوں کو آزمایا ہے تُنے نبیوں کو آزمایا ہے غور کر اب حسین آیا ہے تجھ کو جنت بنانا کب مشکل صرف اسور نے مسکرانا عظیم مجمع بھی رکھو بھائی میں تیرے دکھ پر لگا آئی تم نماز پڑھ دے حسین دا صدقہ
اي تو مازانا دن علي اكبر دا صدقا سردين كبر اي تیری ادھیاں برکے پاکے تردین مرکے شام دی جتی دا صدقا توڑیاں بدماشاں دے بالا اور چرون گئی تیری ادھیاں نو پردے دار بنا دے پرانے بندے بیٹھے ہو آج پرانی ذاکری دے تو انہیں قوائن سنا ماں سردے کے بر مرکا شبیر نے خدا کا میریاں بچیاں بیٹھی ہیں مولا شرم و حیا چنگے نصیب کر تھکی ہوئی سی آزادی دے دربار میری دعا ہے اللہ تعالی سے سال ملکہ شام دے ہوئے تو جنوری دے پہلے ہفتے ساڈا قافلہ ایران عراق شام جا رہے تھوڑے واسطے دعا منگ سا کہ بی بی جلدی بلا بی بی جلدی عظیم مجمع جڑے نیت کے آئے کلا نوس دعا منگو انشاءاللہ کسے دی دھی
اجڑ کے پیکے شہر نہ میں کربلا گام شاہ پہ پڑھدا سا ایک سید بزرگ منو آدھے جعفر تیار کدی نہ اجڑے جے اجڑی ونجے تو میری طرف دعا مانگ انشاءاللہ پیکے وسطے جڑے نیت کے آئے ہو قضا نہ ہو سی ماں دی قبر تے آئیے میں بڑا جلدی آگ چھوڑے بڑا جلدی کہ ماں دی قبر تے آئیے ستاوی مرتبہ دا زواراں بہن تے براواں چودہ معصوماں دا زواراں میں بڑی تیزی نال آگ چھوڑے جو ماں دی قبر تے آئیے میں نے اس بی بی دی زری دی قسم تہارے رامن واسطے نہیں پاکستان جڑا بندہ مزدوری کرتا ہے نا مزدوری جڑا بندہ پاکستان مزدوری کرتا ہے میں وقت پہ آ جاں جڑا بندہ پاکستان مزدوری کرتا ہے کسے مزدور دی دھی دی وی انج قبر نہیں جی میں رسول دی دھی دی حاجت اللہ بہوں رنگ لاوی جنہ جنہ لوگاں یوسف مولا سے جنہ جنہ لوگاں تاون کیتے محمد دی وستے ہیں سلام کیتس بیٹا دفنائی نہیں بطول لکائی دفنائی نہیں امتیاں کولوں لکائیے سجا حد سید سجاد نپس کھبا باکر لالون دا نانے دے روزہ تے آگئے توں آ پتران دے حد محمد دی قبر تے رکھ کے آدھی نانا ذرا قبر تو باہر آؤ نا تے غور نال ویکھو میں تواڈے بچا آئیاں اپنے کوہا بھائی ماما دیا جوڑیاں جو مسائل سنن لگے ہو تھوڑی جی مدد کرائے تاکہ سارے دی عبادت ہو مزار شک ہو گئی کمر تک رسول باہر آئے فرمایا دین بیٹی جی نانا عادل پیو دی دھیئیں نانا پیا پوچھ دئی سلام ہیکی تئی تسا بہو کڈنا سلام مولا بہت بخت لے بڑے بخت میرے بیٹا ذکر حسین اچ ملاوٹ نہیں کرنی عزت بھی ہو سی بخت بھی ہو سی تھوڑی جی مدد کرو بھائی رل کرو بھی بیٹی جی نانا عادل پیو دی دھیئیں خواجہ سطر پڑھ نانا پہ پوچھ لئی سلام ہیکی تئی تسا بوں کٹے رسول فرمائیں شام جو گئی ہیں میرا دین بچے نانے دے گل چ بائی پا کے آدھیے اسلام دا با میرا دین عادل پیو دی دی آئی عادل پیو دی دی آئی نانے دے گل چ بائی پا کے آ دی جڑی دڑی میرے بھائیاں کو چا دوست سیر کلہانی